آزک ٹاپک لکھن بیروزگاری متعلق انشاء اللہ الرحمٰن تمام بوزن انشاء اللہ الرحمٰن بڑ غور سان پرمت لکھمت یہ بےکار پرمت لکھمت یہ بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار چھپ چھپ ٹھاڑن تم روزگار یہ ہر اک درا مطلبی یار یہ ہر اک درا مطلبی یار یوان ما چھ کنس یت یار یوان ما چھ کنس یت یار پرمت لکھمت یہ بےکار پرمت لکھمت یہ بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار چھپ چھپ ٹھاڑن تم روزگار کت کرنس ماروودوار کت کرنس ماروودوار رشوت بنیومت یت کاربار رشوت بنیومت یت کاربار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار چھپ چھپ ٹھاڑن تم روزگار منتجی ربس کرو زار پار منتجی ربس کرو زار پار تس بغر کھن دون روزگار تس بغر کھن دون روزگار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار چھپ چھپ ٹھاڑن تم روزگار آز اسہ نش فند باز یار آز اسہ نش فند باز یار دپان زینت دمہ روزگار دپان زینت دمہ روزگار پتہ بائے کرن تم گیٹ پہ لار پتہ بائے کرن تم گیٹ پہ لار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار چھپ چھپ ٹھاڑن تم روزگار ضرورت یت سرکار ضرورت یت سرکار پچ پہ یس دی روزگار پچ پہ یس دی روزگار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار اس کس ونو تو کس بوز زار اس کس ونو تو کس بوز زار منتظر ربس کرو زار پار منتظر ربس کرو زار پار سوئی سوز اس حل حل روزگار سوئی سوز اس حل حل روزگار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ٹھاڑن تم روزگار چھپ چھپ ٹھاڑن تم روزگار مطلب وز آسن سری یار مطلب وز آسن سری یار زینت تم ساڑن رشتہ دار زینت تم ساڑن رشتہ دار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ساڑن تم روزگار چھپ چھپ ساڑن تم روزگار نواز صاحب اہنگر چھمکھ یار نواز صاحب اہنگر چھمکھ یار پی جی کرتھ بےکار پی جی کرتھ بےکار پرمت لکھمت یت بےکار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ساڑن تم روزگار چھپ چھپ ساڑن تم روزگار گڑول روزن منتظر گلزار گڑول روزن منتظر گلزار رب سن یسن سو شار رب سن یسن سو شار پرمت لکھمت یت بےکار چھپ چھپ ساڑن تم روزگار